منهنجو نالو مومنه آهي هي منهنجو ابو آهي هن مون سان ظلم ڪيو آهي ۽ هي مان هڪڙي هنڌ ڏنل آهيان مون کي وري ٻئي هنڌ ڏئي ٿو پئسن جي لالچ ۾ اچي مون کي ٻئي هنڌ ڏئي ٿو ۽ منهنجي ان منهنجي ڀاء انڪار ڪيو ته ان تي حملو ڪن ٿا منهنجي امي کي ٿا تنگ ڪن منهنجو چاچو منهنجو ڀاء ٻيو هڪڙو عاشق کوسو آهي اهو منهنجو پيء لقمان ٻرڙو اهو به ان ۾ شامل آهي اسان کي تنگ ٿا ڪن اسان کي پنهنجو انصاف کپي تحفظ کپي مان اپيل ٿي ڪيان ايس پي کي ڄامشوري ايس پي کي منهنجي مدد ڪن مون سان انصاف ڪن. السلام عليڪم وا هي منهنجو گهر وارو آ هي منهنجي ڌيء آ هي منهنجي ڌيء آ ننڍي آ منهنجي گهر واري ڏني آ پنهنجي سڳي پڦاٽ جي پٽ کي ان کان ڇهين لکين ڏني اٿئي وري هاڻي مان هن کي گهر واري کان معنيٰ گهر نڪري آئي آهيان ٻاهر منهنجا ٻچا پوئتي ماريا ڪٽيا اٿئي هي منهنجي نياڻي چئي ٿي ته مون کي معنيٰ تحفظ کپي مان به چوان ٿي هن انسان کان مون کي تحفظ کپي هڪ هي آ هڪ اصغر آ هڪ عاشق کوسو آ چوٿون عبدالرحمان ابڙو آ پنجون معروف آ ٽي نامعلوم آهن هٿيارن سان منهنجي پٽ تي حملو ڪيو هئائون خدا جي واسطي منهنجي هن ڀاء ٻچڙي ننڍ ٻئي نمبر حبيب الله سان مدد ڪن ايس پي ڄامشوري وارو ڊي I جي آ جيڪي به آهن اسان سان مدد ڪن مون کي ته ايڏو ڏک مان عزت واري آهيان اسان اهڙا ڪونه هئاسي پر اسان کي هن لقمان اصغر ۽ عاشق کوسي ۽ عبدالرحمان ابڙي ۽ معروف اسان کي بي عزتو ڪري هن بند تي آندو آهي الله جي واسطي هن منهنجي نياڻي جي به مدد ڪيو ۽ هن ماڻهو کان اسان کي تحفظ ڪيو اسان کي عزت ملي. هي هيروني ماڻهو آ، موالي قسم جو ماڻهو آ، نڇائي آ، هيروني آ، آفيم پيئندو آ، چرس، شراب، الائي ڪهڙي ڪهڙي قسم جو ڪندو آ، منهنجي نياڻي معنيٰ هڪڙي هنڌ ڏئي پئسا وٺي وري ٻئي هنڌ ٿو ڏئي، خدا جي واسطي اسان کي تحفظ کپي، اسان کي هن کان خطرو آ، اسان هي ٻانهون ٿا ٻڌون ايس پي صاحب ڄامشوري کي، ايس ايس اي ڄامشوري کي، جيڪو ڊي I جي آ ان کي ٻانهون ٿي ٻڌان، بلاول صاحب کي، عمران خان کي اسان کي تحفظ کپي. نمائندن کي به اسان ٻانهون ٿا ٻڌون اسان کي ان ماڻهو کان تحفظ کپي اسان سان مدد ڪن.